مناسينا موصل ما توسينا ملو دقنا محبي مشقوط سينا ملو زملو تمسل ومدي سوا يخدو بدي سوا خالي يصنحهم حديثا نغدا مسافر سينم تلقحم يمصو كاوزي دمونا يخدو مكرانا بزي حلو سقاينا بزي حلو ጭንቅና በዚህ حلو ናበይና ንخدو عبي مسنوس مصرف استمهارم زي تمهارم عمديا تسختيتنا على بطعمي زخفافل زلي يدلي ابرسي حوي ندادي دو بنزيل موسخ نابينا مخن كيد بستفلالي ملكع زي تጨነቀ مكرا زي رخبه سب يلنا نبዛ ساعه زيا كل غزي زينا موت كل غزي زينا خوينات كل غزي نسنسخات كم ودا نسنسخات كم وقاس مسرف ممهر يزبل كايو بو يزبل كايو انت ترفه قبا النيرو جن كم صلاة أجرنا نحسبوا أكل زخانة مقطعي زخانة منقدي نقولنا تكعلو منقد التاريخنا كانوا علكن حدر ينخلن أفتح سكند السخانة فوقنا نسعر بتاع من هاتس ناتو موت ناتو مكرا ناتو قصعت ناتو وردت كنا الرجاجس نقوي نمنتاي انت حالفة بدع قصلنا سلزي نرخو عقم سلزي بلنا سب كطف سب نسب كقتل نسب كقد زوجي سب عقم حسرته ايو زرجاجس زاغ زي انت حالفات الناس يرخوني كاملت انيو تمليس قتلنيو تمليس غدانيو كونه ترف حزي يا غزي حزي دا قتلو حزي دا كرغصو حزي دا خباررو حزي دا قصعو حزي دا خوردو نابله ابلع لسب لعلمتن زغوي نغدات نطفات نمكرا زغوي سب انتي سلا زفلطيو تاسعات نسا انت حالفا تناي بعل عقم وسنت مخانا سلا زفلط افتا زرخبلا غاطامي سب غطقع يمكر እግዚአብሔር ግን ናብዛ ዓበድና እንተ ዓበድና ናብዛ ኸድና እንተ ኸድና የትም ካወይነ ምልጥን ብዙኾነ ስለዘይነ ምልጥ ራሕተ ይኮነ ስኡል ዝዕገሰና ናብ ንስሓ ምእንቲ ክንምለስ እዩ ሓደ መዓልቲ ናብ ልቡና ናተመሊስና ተዓሪቕና ተስተኻኺልና እግዚአብሔር እስካብ ሎሚ ዝተዓገሰና እኮ መሓሪ ስለ ዝኾነ እኮ እዩ ክንድሕን ስለ ዝደለየ እኮ እዩ سلام كن كون سلا زدليه كو ايو ناحوف خن اتو سلا زدليه كو ايو إلنا لبنا غزينا تستخاخلنا نساءاتنا نايس مقدس ناي كبر ورستي ما انت خن كون እግዚአብሔር ይعገሰና ካውዚ ወፃ ግን ስለዘይረእና ግን አይኮነን ተሓቢኡ ኃጢአት ዝሰርሕ ሰብ ካብ ሰብ ክሕባ ይኽእል እዩ ካብ እግዚአብሔር ግን ከቶ በምንም ተአምር تحابيو سبز قتل تحابيو زسرق تحابيو زمز فصم تحابيو زحمي تحابيو زسكر تحابيو صوم زسعر هذا ساعته ابو اشدا خيريو اتاقل خيريني هاي ناس رح خوينا بنا ما قلط في قزع ما قلط في ايلو خمسه انا تحابيو أوزي ساعات كان مبلع أوزي ساعات كان مستايون سرقيو بزو حساب صوم انتبهال سقادو وحوضناي انسسات واصو اطرح امبر ابن جرام ماي زصوم زي مسلو بزو حسابيو نقو تسيو قرصو يبلع اتا صوم كو انتل كايس باي مو ناي صوم كو يبلع له خويلك እና በዚህ መንፈስ እግዚአብሔር ዘይደልዮም ነገራት እግዚአብሔር አብዘይ ፈቅዶም ነገራት ተሰማሪው ሕማቅ ዝገብር ሰብ ኩሉ ካብ ሰብ ክሕባ ይኽእል እዩ ካብ እግዚአብሔር ግን በምንም ተአምር ምክንያቱ እግዚአብሔር ዘይብሉ ዓለም የለን አይቴኑ አሃወር መንፈስከ ወአይቴኑ ጎይም ቅድመ ገጽከ ኢሉ ቅዱስ ዳዊት ናበዮ ካብ መንፈስካ ናበዮ ምኸይድ
كاو جز كا نبي مخول ناو سماين تزديو كم نسري كم أمورا كم فرخيبة أنت زور ركوا سماي اللخا ناب بحر أنت زور لون نسخة اللخا نسخة زي اللخا لبوتا وين لمو نبي ما يخيد نعم ما نم خير يكلن نسخة كل من أي نسخة يخمو أنا نبخايز مس إلو نيرو لبا من قدس داوود دكنا دك زياهر بزخانة يخونو قط أمين أو زياهر نممصعد أنا موكر مبر كاو زياهر كرحق أين موكر زقات أم أنت زقات أم زمس أنت زمس استفتر أنت زفتر كنا شنفن كنا نبر النخل مسك زياهر تخوينا ترحيم كاو زياهر أنت تفلينا لكع زي زاف نريد لنا زولي عزي حدا قرنجاف أنت تقريزو تقرأت قرنجاف لم النت هيوت كله هاي خلم ودياو تدرقنا محويات أتو أتقندي مدهاني ألم كريستوسيو أنافرو نحنا كريستيان نحنا دك مزامرتو نحنا تختلتينا سلازي تجنافر إصابات قاسلي أبابا فراك هلو زخل مس قندون تهلي كاو قندون تتفليو جن وداو يدر أنت دريق دمنا وحوي ما قد قلب حوي زخون حام غشتي زخون سلازي كاو زي أبيهر كالرحق كاو زي أبيهر كنفلا بمنم تأمر كن مكريا بلنا كاو زي أبيهر مفلاي مالت زي أبيهر زي دلي نجر سبز حزن كونتات مفصام مالتيو سبب محزان نسم مصراف نسم محزان نزي أبيهر محزانيو مخنياتو سب كله بأرأي أبيهر يتفتيرو بملكعنان بأرأيانان غيرنا سب نفتر يقولوا زي أبيهر بسلستنتو انت الناقر بأرأي أبيهر تفتر سب كان حق زنبر كان قادوا يقبعن كن مخرمبر كن بارورو أيقبان أنت في أقواس كن قصص سحبنا خن مخرمبر بو غيرو نخطف كن دفئن كن صرفن أيقبان بتقلع الله سب محزان مالت እግዚአብሔር محزان مالت سب مصلاء مالت እግዚአብሔር مصلاء مالت كمتي ቅዱስ ጳውሎስ ተናገረው አነ እግዚአብሔር ፈቱ የዝብል ከሙ ዝበለ ሰብ ግን ዝጸልእ ሐሳዊ እዩ ይብል እሰዩ ለአፈቅሮ ለእግዚአብሔር ወያፈቅር ቢጾ ሐሳዊ ውእቱ እትዝሪኦ ሓው ታትሪአ ሓፍቱ ሓውን ሓፍቱን ከሙ ዝበለ ሰብ እናጸለአ እናባረረ زي جبرنا جبرة زي وهاب سمنا هذا نالتفه زنبر أمدما أنا كوذي أهري فتوى مرهاني علم كريستوسي يفتوى يزبسم نسوا حساويو مجمريات زريات مسوز الله كم زبل نوز مسل سب مجمريات يفتو وهنيات تسوي نسوق كريم هذا الله سب نايزي أهير بحري نايزي أهير ملك عزحزة نايزي أهير فطوريو زي أهير زلولي نجرت حالي ونحنا نسأل ساعتنا تفائرنا خنبر نسأل ساعتنا تخوابرنا خنبر نسأل ساعتنا تحاجاجنا تردادينا خنبر زي أيام سوق زي أهير من مار مالت كاو زي توسينا كاو زي أهير ريحنا لنا مالتي سلازي كدس بيتروس أو قيتا نسخة ذلا لما وهو تلنا هالخا كوا خانا بيك خيد نبيك نكيد كتكدو دل يخميكم عالم كله قديفني خدله عالم كله حق قديفو يخوف لله نسخاتكم كختكم لله دل يخم يتوهيلهم أو كريستوس سو كينو زعلم زين تملالست له حمش تعينت سبات يختلوا ونيرو حمش سبات تكونس حمش تعينت سبات استفلا لي على ما زلوا قال يوم زطم يوم نجز يوم مبلع لهم زختلوا سبات نيرو
مخنياتو نشتي هبست نشتي انجرا زقربه نشتي انجرا بركيتو نبزحات يمغب سلازنبره كم تماتي وسع سرت ربعته تصحيف زلو بكلي عصا وبهمست هبست ازغبو ኢየሱስ ለ50 مئት بخلت عصان بحمشت انجران نحمشت شح زاكل حزبي مغيبو اسغيبو 12 قرጫት زاكل 12 مصوب زاكل ترخيبو يبل تزقرب انجرا حدا مسو ياكلن حمشت انجرا اينا نلكم لنا تبلعو تمغيبو ግን تسترف ግን 12 مصوب እዚህ ናይ እግዚአብሔር ስራሕ እዩ ናይ እግዚአብሔር በረከት እዩ ናይ መድኃኔ ዓለም ሕያውነት ፍሉይ ተአምር ፍሉይ ጸጋ ዘመላኽት እዩ ስለዚህ እዞም ሓደ ዓይነት ከፍቶም ሓሙሽተ ሓደ ዓይነት ዓላማ ናይ መብላዕ ናይ መስታይ ጥራሕ ዓላማ ዝነበሮም ሰባት እንታይ ማ በቲ እናፀሓርና በቲ እናጨኸርና በቲ ክንነግድና ኸሰርና ገለና በልና እንታይ ያንብሩና ክርስቶስ እንተልዩ ሙስና ተኸተልና ዘንዘበርከተን እንጀራ እናበላዕና ጾልና ዘይነብር ስራሕ እንታይልናዮ ሸቕል እንታይልናዮ ንግድ እንታይልናዮ ሕርሻ እንታይልናዮ በቃ ንስኹ ምግበና እዩ ዘንዘበርከታ እንጀራ እናበላዕና ኢና ነብር እናበሉ ዕለታዊ ምግቦም ኣብ እግሩ ተረኺቦም እናተመገቡ ዝነበሩ ሰባት ነይሮም ዓላማ ዘይብሎም ሰማያዊ ቃለ ህይወት ኢሎም እንተይኮንስ ምግቢ ግዚያዊ ምግቢ ደልዮም ማለት እዩ ካልኣቶም ድማ መልክዑ ፍሉይ ስለ ዝነበረ ይሴንላዩ ሙሉደ እጓለ እመሕያው ከም ዝበሎ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር 44 ስነ ላህዩ ገጹ ቁመኑ መልክዑ ብጣዕሚ ሰሓባይ ስለ ዝነበረ መልክዑ ንምርኣይ መልክዑ ንምዝጋብ ዋይ እንታይ ይመስል ኣበይ ከም ዝበለ እዩ ዋይ ደስ ክብለካ ኣታዚ ስሪኢ ኻዘይምኖ እናበሉ መልክዑ ጥራሕ ክሪኡ ዝመጽኡ ሰዋት እውን ነይሮም ገሊኦም ድማ በደዌ ዳኛ በአልጋ ቁራኛ ዝተተሓዙ ንዘመናት ንዓመታት ዝኣክል ብሕማም ዝሳቀዩ ሰባት ፈዋሲ ደውያን ስለ ዝኾነ ፈውሲ ክረኽቡ ፈውሲ ስጋ ክረኽቡ ካብ ቁስለ ስጋ ካብ ሕማም ስጋ ክድሕኑ ነታ ድሕነት እንታ ግዚያዊ ድሕነት ጥራሕ ኢሎም ዝኽተልዎ ሰባት እውን ነይሮም بخالي ملكعو دما نجر داليوم زختلو سباتون نيرو انتاي بلا لما انت تاي كبليو እና ምህራና ተናገራዝዋ على اريا بيلم ታተከለኛ ዘመሃራ ትምህርት ታይኮነትስ ናብካሊ አሽሪፎም ናፍቶም በሞት ዝደልይዎ ጸሐፍት ፈሪሳውያን ናይቲ ግዜ ንሱ ሊቃነ ካህናት ናው ወሲዶም لما አንተኮ መምህር ኢየሱስ ኮ ከምዚ እናበለው ዒሉ እናጸረፈኩም ዒሉኮ እናገሰጸኩም ዒሉኮ ከምዚ ይብለኩም ነይሩ አሸንፉኩም ኮ በቃ እናበሉ ነገር ዘቀሳስሩ ነገር ደልዮም ዝመጹ አፍትጓይ ዝውዕሉውን ነይሩ በሐቂ ነገረኛ ካብ ምዃን እግዚአብሔር ይሰውረና ነገረኛ እዩ ንባዕሎ ይኸውን ንሰበይ ይኸውን እንተ ንሱ እንጀራ ደልዩ ዝመጽስ እንጀሩ በልዑ ይኸይድ መልክዕ ክሪኡ ዝመጸውን መልክዕ ሪኡ ይኸይድ ሰበይ ይጎድን حمام كفوس دليز مسأون حمام تفويس ستقيم يخيد نجر دليز مسأ خن تايركب كاو نجر تايركب كاو نجر إني أسوي تايركب كنت فلتو أدتاتي نجر إني أسوي تدقت ما كنت فلت قربية هذه تأمت نواسة أتبدأ نخزعنا نجر نفحت أردت نبر الله بزح كل قات زي كنا حالفو سويل نجر زدل سبلنا نجر زدل كما على كايس انتهيتي وكايب لك لحد حديركم انتهيتي وكا لذي حد نجر دليتي كما على كاتيل كاس زياهير مسجن الدواد حند علك زياهير مسجن لحد حديركم زياهير تمسجن يخون مبال نمن يقد جن نجارات ناكالي بمتمزاز
ካልእ ዝሓስቡ ሰባት ኣለዉ ነገረኛታት እና ነገረኛታት ነይሮም ኣብቲ ዘመን ንሱውን ናይ ሎሚ 2000 ዓመት እንድሓር ተመሊስና ኢና ነውግዕ ዘለና ክርስቶስ በአካለ ስጋ ኣብዚ ዓለም እዚ ኣብ ዝነበረሉ ሰዓት ተም ነገረኛታት ንሳቶም እውን ነገረኛታት እናወለዱ እስካብሎም ኣለዉ ተም ንኸብዶም ዝሓድሩ ጥራሕ እንጀራ እናበሉ ግዝያዊ እንጀራ ጥራሕ ዝደልዩውን ከምኡ ዓቶም ዝበለ ወሊዶም እስካብሎም እውን ኣለዉ እንተበሊዑ እንተሰትዩ ዓለም ትቃፀል ገለትኹን ዘይግዳሹ ዘይግድ በቃ ኣብ ገዙ እንጀራ እንተልዩስ ኣነ እንታይ እንተበሊዑ እንተሰትዩ እንተተኸዲነ ታይ ፀገመኒ ዝተወልዕ ይወላዕ ዝመፀ ኩናት ይምፃ ዝጠፈ ይጥፋእ ጥራሕ ክበልዕ ዝብል ሰብ ለምውን እኮ እኒሆ የለይ ድዩ ኣብዛ ፀበባ እዚኣ ኣብዛ ክባን ዕፅዋን እዚኣ እኮ ከማኢላ ትቐንስ ዝብል ሰብ እኮ ይስኣን ድዩ ኣይስኣንን በይኑ ክበልዕ በይኑ ንእሽተይ ናይ ንግዲ ነገር እንድሕር ተኸፊታትሉስ ክሻብ ዝኸብር ዳሕና ክሻብ ዝኾን ትጽናሕ ደኣ ዝበለ ይስኣንን ግን በይንኻ ኸቢርካ በይንኻ በልዕኻ እኮ ይኸውንን ሓቢርካ እንትትከብር ሓቢርካ እንትትበልዕ ሓቢርካ እንትትነግድ ኩሉ ሰብ እንትንቀሳቐስ ኩሉ ሰብ ወፊሩ እንትኣቱ እዩ ዓዲ ሰላም ትትከውን ኢኻ ዝኣከብካዮ ገንዘብ ክትበልዖ ክትሰትዮ ትኽእል እምበር ዓዲ ሰላም ድሕር ዘየለኮ ኩሉ ነገር እኮ የለን መን ከም ዝንዝዓካ መን ከም ዝወስደካ እኮ ኣይፍለጥን እኮ ግን ከምኡታት ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ኣለሎም እውን እና እቶም ሓምሻይ ዓይነት ድማ ብትኽክል ቃሉ ሰሚዖም ከመሃሩ ተማሂሮም እውን ከምህሩ ዓለም ክልውጡ ንዓለም ሰላም ክሰብኩ ንዓለም ኣርኣያ ክኾኑ ብዝተምሃርዎ ትምህርቲ ብደንቢ ተልእኮኦም ክፍጽሙ ዝደልዩ ቅኑዓት ተምሃሮ እውን ነይሮም ስለዚ ካብዞም ሓሙሽተ ዓይነት ሓደ ፐርሰንት እዩ ጥዑይ ማለት እዩ ኣብዛ ናይ ክርስቶስ ትምህርቲ ዝርከብ ዝነበረ ማለት እዩ እና እዞም እንጀራ ዝደልዩ እውን እንጀራ ውሕድ እንትብል ገዲፎምዎ ይኸዱ እቶም ነገር ዝደልዩ እውን ንነገር ዝኸውን ነገር እንትስእኑ ገዲፎምዎ ይኸዱ ከም እናበለ እቲ ጉባኤ እናወሓደ ምስ መፀ እዩ እምበኣር ክርስቶስ ንስኻትኩም እውን ዶ ካባይ ተፈሊኹም ትከደልይኹም ኢኹም ዝብል ሓሳብ ንደቀ መዛሙርቱ ዝጠየቖም እቶም ትክክለኛ ተምሃሮ እኒ ቅዱስ ጴጥሮስ እንትምልሱ ግን ጎይታ ዘለኣለማዊ ህይወት ንስኻ እናሃለኻ ካባኻ ናበኢና እሞ ክንከይድ ካባኻ ይንፍለን ምሳኻ ኢና ንነብር ኢሎሞ ንሱ ድማ ንስኻትኩም ማኮ ንስኻትኩም እንተይኮነ መሪፅኩምንስ 12ኹም ኣነ እየ መሪፀኩም ነገር ግን ካብ 12ኹም ሓደ ነገረኛ ኣሎ ገዲፍኒ ዝኸይድ ኣሎ ዘይሰሰይ እክልያ እንስኣሰ ኮናሁ ላኢለ ምግበይና ተመገበ ቃለይና ሰምዐ ከማኻትኩም ተምሃራይ ኮይኑ ከማኻትኩም ደቀ መዝሙር ኮይኑ ንሰለስተ ዓመታት ዝኣክል ከማኻትኩም ስልጣን ተዋሂብዎ ከማኻትኩም ክህነት ተዋሂብዎ ምሳኻትኩም ኣሎ ጽባሕ ግን ንሱ ምሳ የለን ካብኡ ወፃኢ ግን ኩልኻትኩም ኣነ ስለ ዝሓረኽኹም ትኽክል እዩ መልስኹም ካባይ የትም ክትከዱ ትኽእሉን ምሳይ እንተ ነይርኩም እውን እዩ ትዝሕሸኩም ኢሉ ኣስረጊጹ ነጊርዎም ማለት እዩ ክቡራን ደቂ እግዚአብሔር ኣብዚ ሰዓት እዚ ናበኢና ንኸይድ ዘብል ኩነታት ኢና ንርእን ንሰምዕን ዘለና ዓለም ብምሉእ እዩ ዝጭነቕ ዘሎ ብፍላይ ልቢ ዘለዎ ኣይምሮ ዘለዎ ዝሓስብ ብጣዕሚ ተሸጊሩ ኣሎ መውፅእ መእተዊ ተሳኢን ኣሎ ብፍላይ ከም ህዝቢ ትግራይ ኢሉ እውን ከም ህዝቢ ኢትዮጵያ ብፍላይ ደሞ ከም ክርስቲያን ሎሚ ክርስቲያን ኣሕዋትና ደቅና ቦታትና ኣብ ዝሓደርዎ ከይውዕሉ ኣብ ዝወዓልዎ ከይሓድሩ ክፉእ ጸላኢ ካብ እምነት ወፃኢ ዝኾነ ተላዒሉ የባረሮም ኣሎ የሳደዶም ኣሎ የሳቅዮም ኣሎ ሶሻል ሚዲያን ካልእን ትከታተሉ ሰባት ትሪእዎን ተንብዎን ትህሉ ኣብዚ ኣሩሲ
زبهال عدي زقبر زلو ناي كرستنا سدت ناي كرستنا هلقيت وصر سفريه بلون بطعمي محزن ايو نابي انا نخدو ناولو منقد سينم منقدم تعاصي بخران تحردو بطيت انت قتلوا غازو من تقاصل ابزن 3-4 معلت كاس كاب 23 قنوت ناوزي ابز حنت سوايه ابز حنت 7 معلت كاس نابر بعد اخلو كريستيان بسحلت بسيف توديهم له أو سرقة ترخيوا ما يكونن أو عمل ترخيوا ما يكونن أو نجاري ترخون أو زخانة نجاري ترخون أو كرست الناس لا ترخوا طرح بكريستيان بسبب طرح يكون نجار زورد الله بيت كريستيان يقاتل الله نزمنات ريحهم زقرب له سجد له قدوس سجوا كبر دمو زقد حلو زفتتلو زلا علماوي مغبه هيوت لكريستيان زعدللو بيت كريستيان بحوي انتقاصل نرى لنا او استرخوا كريستيان كله حو خطف انت قرب تشكيمه من افتح حويته ولو عندما ممليتو او غز انت صقع او غز خيدو يحرد ولو مغوي هاي زخل من اسي غويونا بدر انت اتون اتدور كبيبم ياو اسكا هلفته هوت زغبر زلو نجر بطعمي كم كريستيان كتحساسنا كحزننا كنبكي كنصلي وغناتنا خنبل يقددنا مخلياتو كريستنا دنبر يبلون كريستنا عرمو وسن يبلون ونأمن بهاتي قدست بيت كريستيان بحانت بيت كريستيان نأمن حانت حبرت كريستنا ناي كلاتنا حبرتيا اب ارسو زقتل زل حوي اكالئي او تقتل زل اد يا اكالئي او زحلف زل هيوت ناينا هيوتي ناينا قطريو ناينا اكاليو نابينا مهن كيد باتي تخدكا كوينات باتي تخدكا طميت باتي تخدكا حمام باتي تخدكا مبللع عبي مسنوس مصرف استمهارم زي تمهارم عمديا تسختيتنا على بطعمي زخفافل زلي يدلي أبرسي حوي ندادي دو بنزيل موسخ نابينا مخن كيد كن حسو يقبلنا اتقداي أما عدو طرح يكونن أبانا ما أخلنا ون الله مناسينا موسم توسينا ملو دقنا محبي مشغوت سينا ملو زملت بسيل ومدي سوا يخدو بدي سوا خالي يصنحهم حادثه نغدا مسافر سينم تلقحم يمصو كاوزي دمونا يخدو مكرانا بزي حلو سقاينا بزي حلو ጭንቅና በዚህ حلو ናበይና ንخدو እሞዚና حلو ድማ እዚ ዘይስምዖምን እዚ ዘይርድኦምን እዚ ስቃይ እዚ ዝመከራ እዚ ዝስደት እዚ ከም ስደቶም ዘይሓሱ ኣማኸልና እንተ ፍጠሩ مستوعال انت أبينا رديتنا انت حصر ጭካነና ሰማይን ትበጽሕ አብዳሰ ነብከንዳን በጥምያትና حتى حلو بحالنጋ እናተገረፉ ዝነብሩ ወገናትና አብዴታትና ቦታትና ወኻሊ መልክዑ ደሞ በሰላም እንኳን ቤተክርስቲያን በጽሕም ከይምለሱ ደሞ እዚ አይነት መንፈስ ናይ እግዚአብሔር መንፈስ ዘይብሎም ሰባት ዘይብሎም መናእሰይ ተፈጢሮም ኣብ አንጎለና በጸንሑ እንተስ በኮብልስቶን እንተስ በኻልእ ዓለም ኮ ክትከለና ኮይ ካለትን ዘዓለም ኮ ኸቢድና ያኮለና ዓለም በሰፊሕ ኮ ጸይውና ወገናተይ
ከምቲ ደራሲ ሰቆቃወ ድንግል ታይብና ይጽበበኒ ግዝእትየ ከመ ጸበበኪ ዓለም በመልኡ ሰው አገቱች ፈያት ልብሰ ወልድኪ እንሱ አይንች ዘረግብ ነጸፍጻፈ አባን ይክኡ ነጺሮ እርቃኖ ለሕፃንች በጉ እስከነ አግባ አለች አሃዱ እምካልኡ ኦ እምበይተይ ቅድስት ድንግል ማርያም ዓለም በመልኡ ከም ዝጸበበኪ نأيد أيس أبني نأخيك فحقنا أيس أبني وهم بريت الشفاعتو ودخي نودخ قتل لهم أبز خبابو خجزي عالم كم يسأيبات كنيرا كم يجانيقات كنيرا مشقوت سينكي محبن سينكي أنت تنكراتاتي كم عف محدر زي ولا عف نفتي النابلة تنبر حدا جزينا وقبسي حدا جزينا وكسكندريا حدا جزي نابرخا حدا جزينا مندر النابل كنت تجنقي أبيت تشعز نبرق جنقي انت يمثل يصير النجزة هي كما سببك عالم بملو سنا خصيبوكي عالم بملو أما خليدو زحافر قوي تحس كس نسخن جاني وكس أبيبوكي شفاته تلا عالم ودخ خنات قوخي شفاته تلا عالم هيوت خنات قوخي محدر زسأل قوخي أفتك زي زنبرة أفتك زي نسوز نبرة جنقي كم يزبل جنقيو عالم بس في حس أبوات الجزية لمون عالم بسفحو الصف الناق زين تحليوز جزية زي سبب بزرخة وانت قتل أرمو ببعدين بسألا أنس انتخونا دحان سألا أنس يسرحو حلو حالي فصار عدى بدك أنت تقتل أبو بدك أنت قوساقل ولود بابو أم بالنوم أنت ساقيو نسمع لنا كو عدنا زقبر زلو ولد دم زساقي ولد دم زقتلو تفاتيره ولو ولد دم زقتلو تيكونس دقم زقتلو بوتا تديتات وانت تفاتيرن الله نعمت هذا كل سعود عربن كالن كيدن شكيلن نشتي غزا سريحن نشتي نجر أتريان عدن تمليسن وليد زميده كبيده خنبر يخم محبر سبيلن تملسا أتاسك إلى زتري أجزاء تنتيقن محدر ما تو موسسينا زجنا أوالد كوي بخيا كلها أميدي علم نقرأ كوي بخيا الله من نتقول كمان وسيدكي أدي أبوي حفتي حوي كم زي عين زتجنا أنا أي مروز سألنا له مسوع سألنا له زمن تهالي زمن زيو هذا زمن زي هذا زي كوين كان ناوينا نقيد من قدنا ما تنسير تقميت لنا أيو بعلتنا ناوزي كنول تزي كنا من قدنا ناوزي أبهريو من قدنا ناو كريستوس أملاخنا أيو ما تيوزون جل معرف عصرت حدا تهدي جقميت الله زلو نو هاي كلكم صوران سروحان وصوران وكودان صر وأنا أعرفكم أتم شخمكم خبدا ما كان هذا مزحكم زعلم زي أذج النقطكم تصفى زقرزكم نوعنا باي أنا بعليك أعرفكم إيه مداني ألم كريستوس يعرف الناس كي عرفتي يعدلنا كبري يعدلنا هيوتي يعدلنا زلالة ما ويقالوا يمقبنا بستفل عليه ملكع زي تجنقة ما كان زي رخبة سبيل لنا وزاس عزيا كل جزية زينا موت كل جزية زينا خوينات كل جزية نسنسخات كم ودا نسنسخات كم وقاس مسرف ممهر يزبل كايو بو يزبل كايو انت ترفه زي تصبح كايو نجر انت قوسع بطعمي مكرا يمو كاوز مكرا زي كنعرف له نخل من قد تهليو حانتن بنسايوت ناو كريستوس أملاخنا مقرابيا كل نجار يترفني مبالي زبلع ستة تخاني يترفني كاب بلع خاستي خا بهوكة بعقرقر من باركو أمي خاص أمي خاب بتميت موات كوي هيوت كوي سب العشرة طرح يكون نبر كان نبر زخيل ناي مدهاني على هيوت ناي مدهاني على قال انت سمعون انت تكبيرون يمو أتي ناي مجرشة من قدنا ناوزي أبهر
ان خدلو منقد تحليو بنسها هيوت استصاله انت اللي تعارقو استبأس انت اللي تعارقو زحمي قلقل زبل زي يدلي أدلاي زي كونه نجارات أدلاي أو زي كونه هوت زنبر سب يترفني اسكابلومي بليع اسكابلومي ساتي اسكابلومي تبايسة اسكابلومي حامية اسكابلومي زموت فسيمة انتهي كرخيبة يا أهلني بس حز كل نجار يترف مو ناب مدهاني عالمي ناب بيت كريستياني ناب منفساوي هوتي ناب سجاو دم ناب ذا العالم عرفت كمل لسلني له وسينكا ممصا ايو اتي قنوع من قد خون زخلما بأونات مدهاني عالم كريستوس املاخنا كم حاتياتنا كيكونس كم محراتو كم جرنتو يحلونا كم ጭንቀና ይገላግለና كم مكرانا ይገላግለنا አንደበትና ንሱ ይቆጻጸሩ حسابنا ناتو حساب كخون نسو مدهاني عالم كريستوس يحجزنا وسبحان الله እግዚአብሔር